سلام لومي أبز محبراو ميديا أزربت خوينم زوعال زعواتات حزولكم مسي اللخو فلما قنا نزا فيديو لايك مغوار كمون حدشت نحرد أهاليكم نزا channel زيا سبسكرايب مغوار كيترسعو إيرترا خابز بزح تتغيمايا كمون مكفاف عسى توافيرم زنبوري يمناويان بحيل بحر إيرترا أب تحت قيد كم زاتون كمون 8.4 مليون دولار حجز كم دغلاتا غاليسو كمون كلا قلفنا يا دبلومات انتي كززارو بالو بقدمو فايل تعطي غلو زيومن كالوتن أزربت زخون زعواتات بحنساب كريينا فلما قنا نزا channel زيا حجون سبسكرايب مغواركم الرقاقزو سنة سانحيت تمالب زنبرة ممرقتا سوا زوريا 38 تنزقربت هاجر سبا اللوا بتبل قطمي مدبيك جمرو انا زعسبو عبو هواي كبري مسا زريا فريته كسك كمو عدري زي قمتكو وقن رغيبا كبري ايو غزاك تصافف بقداي بحري نعخو ما يبولون ولدي نعنان مسا انت ولدي رمت حوزري ام بعلم زرب لولا انبار زي تولدي قدو زي استبالولا عبد القادر دهليو مزاب زلا صباح كم عمقنا زي تمكرو لا ولدنا انتم دك سهل دك سوا تاريخ كاب دقما يعرقر علم كم تزق قدما بحرنا كن قلوك قريبو لا عدما زز نقسه ابتا منبر حماما اي تسكفو زي بعر رأس تسمانا اخم امينوم زحلفو كان عنا عيزون بقطعنا تغلفو كي تولدكم يوم تاريخ تتصعيفو كسن دقيم هسان هساننا حدركن الرغاغب تغوزو لنا نأما هسان زركب ماماون قريبانا تولد مسبلا أبسميات مكات على محلا شعياتا ساعات انتاي دا دكنا كابلو نحنا سمندينا دك سبرتنا غرا حنبسينا امانو كلكم كلينا سرع دبلومات تواهبنا اللوز لا على قمت أبزي عدمينا أبزي ممنا شمت صوتا قدفنا حدركنا السقاقر ألنا مسمر حدا كابراس كيسار حدا كابراس دميرا سالساينا غول عادي أسبورا مقيدنا كنرتع عما قابعيا زقول لنا يلن نتمويا شعو معاس نيركم أبحري أبيناي أوام بيناي بري تتقومن يركم مسقاقري كما قر معاس تفتيكم أبزا هقر حنباشا كله أمي كتقولوا تواي فرسنا استينا لتلو نتجوام ماي واي شتت واي مقاي عبيت غلعك حسو التلفزيون مراي كلا قريفنا يا دبلومات انتي كززارو بالو بقدمو فايل تعطي غلو كلا كابا بزينا رومي 100 مليون نعمتا 300 مليون كنكوننا تبلاسي بحرو دي مكلا غلطنسي كدو أقاركم أكبو وريدنا دهسانات وزحكيمكم ترازو سمعوا فلما قال لي نتألا بطري تراي عزوم وقدات بغطري نتعشكات من الزمنا وأصبارو خصبا ما بينا من دقالهم برخاز وفرو لو مقدابرو عرفت معي نقرو وماذا ولا انتو بزحكم بمليونات من بلوكم نجو أقراف أسرات وايك خف إذن بسر متحك مش شايكا كم سأسر كان بقربيت متمات باتي نوي حزبون شاف ميسايل درونات قال تبلو كتسنبودو هتسانات ندرون ميسايل كلاو مداني باتي سنتيمتر كيلومتر السرفنا مسبز حنا كنو عطوكمينا قفيئكم الله زلقلق إلو سقنتكم بحري كل ملو حقيا لان واي مقل وعيد إناك علي كي تتعلو استمي هزبي دانيا بلون تولو وعشرين زي الكبو متن انت بزح كان صبوقت منه تصقا مسقوري بيت كسانه يبال دا انبر كنت مينا ومارمرم بودا ابو هرقم ابو خامرغي تايقور تولونا فقر بولون كلنا خشنا انبر ولدنا دا زي فتوة حقا الغنات
بزع سبن أطورن تمكي كاوكينات بتفغرا بتتمينا رديت كي تزارو بيوم زرق أوامرين وغان نعنا نبيخو من هتسانات مس هتساناتكم عوجكم كينات كندن نتصابت نمهار نحبرا وعبيت سلام كله طعمكم حوها قربيت علم كين نبر الله ولودتات بقسانت تايكون كماتا زيني وراسوت تناسا حنبر تقامت إنها اللغا أبكسات كان كله معلغا من مسع بذكا فوسو ترخيبو زي بلس السعي أبحمركم تعقبو بلقواتو كرقمالكم زي تولدو إيرتاويان يقردو عدو علو قلتمت أما يتبولو حان تنزل تنتن إيرترا نغدت تترايا تتعزاب عدرا اتحدث وو أسر نغدو اتكال آي متى أولدو أخلا كباتو الجوون كيح بحرنا رسنايو عوات نعفاش اتنفوتو تقراداماي بشكلتا بينيام حجوون عمدرخ تور دي فرانس مدماغو قصيلالو إذن كالوتن معبالتا تور دي فرانس تغطاتيلنا نملس ميرلر دريب مدرخ تعويتو بينيام بحيار ريكافر كال اي ترتا بمحز دميقوم بلوس اغري كاب بينيام بلوس حنبابه يبل فلاتا انيروم مس عوت مدرخ زدارك كال اي ترتا بينيام بزحزو كال اي ترتا نطبو ناب 203 نابريخو كاب زمرح زلو بيدرسن نفلليو ناب 25 نوريدوام ميرلر دما ب 213 نطبي ناب كال اي بريخو كاب بيدرسن دما ب 15 نطبي تحت ኣብ ክልተ ተመቂላ ኣብ ቮላታ ንኽትፅመድ ምርሒት ቫንደርፖል ንፊሊፕሰን ምኽንያት ድሕሪ ምዃኑ ሜርለርን ቢንያምን ካብታ ኣብ ድሕሪት ዝነበረት ተወሪሮም ነዚ ደረጃ ብምሓዞም ንዘለዎም ቅልጡፊ እጋራ መስኪሮም ቀጠልያ ማልያ ናይ ምምንጣል ከቢድ ስግኣት ወሪስዎ ዝርከብ ማርስ ፔደርሰን ሎም ሰንበት ከተርብሖ ኣብ እትኽእል ብማእከላይ ዓቕቢ ትግለጽ ታሽዓይ መድረኽ መልሲ ክህብ ተሓቲትሎም ንሓገዝ ኤርትራ ዝምልከት ትግራዋይ ጀነራል ጻድቃን ዘመሓላለፎ መልእኽቲ ዝተዋሃቦ መልሲ ኣሎ እስከ ተኸታቲልና እንመለስ ሓደ ግዜስ ጻድቃን እንታይ ክብል ሰሚዐዮ ክልተ ሚእትን ገለን ሰብ እዮም መፂኦሙና ኢሉ ክልተ ሚእትን ገለን ሰብ ግን ሓንቲ ታንኪ 4 ሰብ እዮም ዝሕዝዋ ስለዚ 20 ታንኪ ተነይረን 80 ሰብ እዮም ዝሕዝወን ማለት እዩ 80 ሰብ መፂኦሙና ይኮንካ እንትብል ሕጂ 20 ታንኪ ነይረን ኢኻ ትብል ዘለካ ማለት እዩ ትረድያትክ ዶ حجي السوسي بقطر سب نتحجز قولصو فتين هو مالتي تحجز جن هو حانت تانكي أبتقديمه زقول زقولكي 4 سنين من تانك زنقة أصوا هو أو تيستالو توقاسالو ملاهالو ويملكتالو ويعزز تانك له رابعي هو أرنا حانت تانك 4 سنين زنقة أصوا هنا في جي واي دي 4 سنين سديدو من نايت بالنهاية حانت تانكي ناي برجيد بوتا ناي كل سراويت بوتا يتعالج سلس برجيد سديدو من ناي كتب لك مالتي هو 4 سوا يكون كانت بال حانت تانك سديدو من ناي الحجي ناس نجر كتلنا شو تدريها هو بقطر سب تقبره كتل علو تدريها ثاني بحيل ميكانايز تقبره بحيل ميكانايز تقبره مالتي هو سلازي أبقى قال حجي ولا شو ما ينسوي عيوم هو كنا شو خلونا نجرسي بقطر سب تسوعه برجيد مولياتي برجيد إسران سلسة فاقود زلو سر تانكي هو تانكتات زلو رشاش زلو سر نفرتي زي نايمونكوب هو مدفع زلو بي ام زلو مالتي رايت فلي نوتن تايو عدقي كاوشت تግራይ ኮፊላን ዝነበራ ካብ ፀላኢ ተማሪኸን ይዕርዮም እዮም ዓጢቖም ምን ሰብት ራይ ይኸይዱ ካብዚ በርከም ሕለቲ ይብልካ ሚን ክትሓልፍ هو أجار سراويت كوينم آتيوم عتقي جن كاب أوز تاريخ بعتقي بعلم عريم قال ملا جيرم كا نتقنثات أكايدهم كوز بمقصال دما إرترا نمسسان مريتن كبابن ناي شمونتن 4 مليون دولار حاجز رخيبالا نتبها لي ركب اسكا زرزر سمعنا ملس علماء تكال فاينانس كبابه إرترا أنصار بكلا مريت عقبا هيوتا بزحنت نمكلخا لو تأيرن نتكايدو زلا سعرتات نمدقاف 8.4 مليون دولار حجز كمزة دغلاتا قليسو بمسارة حابريتا بروجكت لمعات حبرات هاقرات الزلاقات تحزاه مريت نمرقاقاسن هيوت حبرات سابن ممحياش زعالما حدش تبقسو بمنسر مريت ماين كبابن إرترا مس بروجكت لمعات حبرات هاقرات بمتحبار زفل ساميو إذن 5 عامتات سنح بروجكت مس مركع مريت لو تكونتات أيار
مقدال فريامنت حامدن واحد وحسنت مقبة نزت أساسور بالدوتات نمفتح زعلما إيو ሃገራዊ ንግደት ኤርትራ 2026 ኣብ ዝመጽእ ዘሎ ቀዳም ብወግዕ ከም ዝኽፈት ናተዘረበ ይርከብ እስከ እቲ ዝርዝር ተኸታቲልና ይንመለስ ናይ ሎማ ዓመት ሃገራዊ ፌስቲቫል ካብ 18 ክሳብ 26 ሓምለ ኣብ ቀጽሪ ኤክስፖ ኣስመራ ክካየድ መደብ ተታሒዙ ከም ዘሎ ተገሊጹ ዘሎም ኮሚሽነር ኣምባሳደር ዘመደ ኣብ ዝንት 9 መዓልታት ዝካየድ ሃገራዊ ምትእኽኻብ ያታውን ዘመናውን ምርኢት ሙዚቃ ድኮና ኣባይት ብሄራት ሕርሻውን ባሕራውን ጸጋታት ኤርትራ ሴሚናራት ባዛር ስእላውን ንዋታውን ምርኢት ስነጥበባዊ መደባት ምርኢት ምህዞን ሰንዓን መደብ ህፃናትን ካልእን ዘጠቃለል መሰናዶታት ክቀርብ ምዃኑ መብርሂቡ ተዳሊ ዘሎ መደባት መዓልታው ካብ ሰዓት 9 ቅድሚ ቀትር ክሳብ ሰዓት 9 ምሽት ንህዝቢ ክፉት ክኸውን ምዃኑን ሓቢሩ ባህላውን ስነጥበባውን መደባት ዝቀርበሉ 8 መድረኻት ተዳልዩ ከም ዘሎን ንነጋድያን ዘእንግዳ ሓያሎ ወሃብቲ ኣገልግሎት ትካላት ከም ዘለዋን ብዘይካ ዝውን ፌስቲቫል ከመይ ወዓለ ብዝብል ኣርእስቲ ምሸት ኣፍሉይ መድረኽ ዝቀርብ ውዕሎ ፌስቲቫል ዝገልጽ መደቡን ኩሉ ምዃኑ ጠቂሱ ኣብ ከተማ ቦሎኛ ኢጣልያ ኣብ 1974 ዝጀመረ ፌስቲቫል ኤርትራውያን ንፈለማ ኣዋን ኣወጻ ሃገር ንዝነብሩ ኤርትራውያን ንናጽነት ንምጉስጓስ ባህልን ንምዕቃብን ንምልላይን ዘገልገለ ታሪኻዊ ውርሻ ቃልሲ ተባሂሉ ዝጽዋዕ ኮይኑ ቅድሚ 2 ዓመት ኣብ ኣስመራ ኣብ ዝተገብረ ዓመታዊ መደብ መበል 50 ዓመት ዝኽሪ ምምስራቱ ኣብዒሉ ምንባሩ ዝዝከር እዩ ጓል መለስ ዜናዊ ዝኾነት ሰምሃል መለስ ኣብ ምዕባለታት ፖለቲካ ቀርኒ ኣፍሪካን ኣሜሪካ ዘለዋ ፖሊስነ መልኪታ ዝሃበቶ ኣዛራብ ዝኾነ ቃለ ምሕትት ኣሎ እስከ ተኸታቲልና ንመለስ ዝተናበበ ፖሊሲ ኣብ ኣፍሪካ የብሎም ሕዚ تحت ترامب زلو ستيت ديبارتمنت ኣብ ጉዳይ ኣፍሪካ ጠቅላላ ዝተናበበ ፖሊሲ ይብሉ ዘለዎ ፖሊሲ እላው ዝገበ ማለት እንትን ዝገበሮ ፖሊሲ ኣብ ማዕድን ዝተመስረተ እዩ ኣብ ማዕድን ብንእሽተዩ ኣብ ሞንጎ ናይ ኣፍሪካ ዓድታት ሰላም ንኽፍጠር ዝብል እንትን ኣለዎ እዩ ኤርትራ ካብዚ ብዙሕ ተጠቂማ እያ ካብቲ እንትን እሱ ውግእ ንኸይህልውስ ትእዛዝ መሓላሊፎም እዮም ኣብ ሞንጎ መንመንን ኣብ ሞንጎ ብልጽግናን ኣብ ሞንጎ ሻዕብያ ኣብ ውሽጢ ናይ ኢትዮጵያ ኩነታት ዘሎ ግን እዚ ዝበሃል ትኹረት ሂቦምስ እንትን ክብሉ ኣይረኣኹን ንዝብ ምንታይ ኢና ክንልውጦ ትግንዛበሱ ማለት ጌጋ እዩ ዝብል እምነት ኣለኒ ናይ ሻዕብያን ናይ ፒፒን ኩናት ማለት ናይ ኩናት እስ ብፒፒን ብሻዕብያን ጥራሕ ዝውዳእ ኣይኮነ ግልጽ እዩ ኣብ ሞንጎ ክልቲኡስ ብዙሕ ዕጡቕ ሓይሊ ከም ዘሎ ፕሮክሲስ ብጣዕሚ ብዙሕ ፕሮክሲስ ከም ዘለዎ ንፈልጥ ኢና ስለዚ ንዑ ንክፈትሑ ተደልዮምስ ናይ ኢትዮጵያ ውሽጣዊ ኩነታት እውን ክፍትሕ ኣለዎ ዝብል እምነት ኣለኒ እዚ ግንዛበ እዚ ክህልዎም ክንደይናይ ንኸይድ ኣለና ክንደይናይ ንሰርሕ ኣለና ኣብ ዝብል ግን ብዙሕ መረዳእታ የብለይ ናብ ዶብ ኤርትራ ሰጊሮም ዝኣተው የመናውያን ብሓይሊ ባሕሪ ኤርትራ ከም ዝተተሓዙ ናተዘረበ ይርከብ እስከ እዛ ዛራብ ኮይኑ ዝወዓለ ዛዕባ ተኸታቲልና ይንመለስ ኣብ የመን ብዕጡቕ ጉጅለ ሑቲ ኣብ ዝመሓደር ሞካዝ ዝበሃል ኣብ ዞባ ምዕራብ ተዓዝ ዝርከብ ከባቢ ኣብ መክፋፍ ዓሳ ተዋፊሮም ዝነበሩ የመናውያን ናብ ናይ ኤርትራ ክልማይ ድሕሪ ምእታዎም ብሓይሊ ባሕሪ ኤርትራ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ንብረቶም ከም ዝተሃገረን ናይ ሑቲ ሰበስልጣን ኣብቲ ከባቢ ሓቢሮም እዞም ሰበስልጣን ሂቦሞ ኣብ ዘለዎ ሓበሬታ እቲ ፍጻሜ ኣብዚ ዝሓለፈ ቀረባ ሰዓታት ከም ዘጋጠመን እዞም የመናውያን ገፈፍቲ ዓሳ ድማ ኣብ ክልል ማያት የመን ይገፎ ኣብ ዝነበሩሉ ግዜ ብዘጋጠመ ሕማቅ ኩነታት ኣየር ተደፊኦም ናብ ናይ ኤርትራ ክልማያት ከም ዝኣተውን ብዙሕ ከይጸንሑ ድማ ብፈጣናት ጀላቡ ኣብ ሓለዋ ዝነበሩ ኣባላት ሓይሊ ባሕሪ ኤርትራ ኣብ ሓፂር ግዜ ብምምጻእ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእትዎምን ነቲ ሒዞሞ ዝነበሩ ንብረት ከምኡ ድማ ጀላብኦም ሃጊሮም ድማ ሓይሊ ባሕሪ ኤርትራ ነቶም የመናውያን ገፈፍቲ ዓሳ ካብ ናይ ኤርትራ ክልማያት ከም ዝወፁ ከም ዝገበርዎም ተገሊጹሎ እቲ ኣብቲ ከባቢ ዝርከብ በዓል ስልጣን ድማ ንማዕከናት ኣብ ዝሃቦ መግለጺ እቶም ናብ ክልማያት ኤርትራ ዝኣተው የመናውያን ገፈፍቲ ዓሳ ንብረቶም ምህጋሩ ነቶም ገፈፍቲ ዓሳ ብዘይ ዝኾነ ህይወቶም ዝመርሕሉ ሃብቶም ከም ዝተርፉ ከም ዝተገብረን እዚ ድማ ቁኑዕ ኣይኮነን ብምባል ኣብ ህይወት እቶም ገፈፍቲ ዓሳ ኣሉታዊ ጽልዋ ክህልዎ ይክብል ተቃዊሞ ከም ዝፍለጥ የመናውያን ገፈፍቲ ዓሳ በተደጋጋሚ ካብ ክልል ማያት የመን ሓሊፎም ናብ ናይ ኤርትራ ክልል ማያት ብምእታው ዓሳ ክገፉ ዝፍትኑ ኮይኖም ብዙሕ ግዜ ድማ ብሓይሊ ባሕሪ ኤርትራ ኣብ ትሕቲ ቀይዲ ክኣትውን ነገለ እዋን እውን ናብ ኤርትራ ተወሲዶም ኣብ ቤት ማእሰርቲ ነገለ ኣዋርሕ ክጸንሑን ተራእዮም እዮም
ሕጅገን እዞም የመናውያን ገፈፍቲ ዓሳ ብሓይሊ ባሕሪ ኤርትራ ኣብ ዝተተሕዝሉ ንብረቶም ተሃጊሮ ካብ ናይ ኤርትራ ማያት ብሓንቲ ጃልባ ከም ዝምለሱ ከም ዝተገብረዩ ተገሊጹ ዘሎ ኣብ ፕሪሚየር ሊግ ግብጺ ብቕዓቱን ክእለቱን ዘንጸባርቕ ዘሎ ኤርትራዊ ዓሊ ሱሌይማን ኣብ ዓይኒ ዓበይቲ ጋንታታት ግብጺ ኣትዩ ኣሎ እናተባህለ ይርከብ እስከ ተኸታቲልና እንመለስ ኣብ ፕሪሚየር ሊግ ግብጺ ዓቢ ብቕዓትን ዓቢ ክእለትን ዘንጸባርቕ ዘሎ ፕሮፌሽናል ኣጥቃዒ ሃገራዊት ጋንታ ኤርትራ ዓሊ ሱሌይማን ኣብ ዓበይቲ ክለባት ግብጺ ኣቱ ኤሌክትሪክ እስማዓልያን ወሓላ ኣጥቃዒ ሃገራዊት ጋንታ ኤርትራ 50 ሚልዮን ኢጂፕቲያን ፓውንድ ዘምፀት ጋንታ ክትወስዶ ከም እትኽእል ብዙሓት ጋዜጣታት ምስሪ ይሕብራ ኣለዋ እዚ ብሉጽ ኣጥቃዒ ሃገራዊት ጋንታ ኤርትራን ክለብ ኤሌክትሪክ እስማዓልያን ዓሊ ሱሌይማን ኣብ ዕንቲ ዓበይቲ ክለባት ግብጺ ከም አልአህሊ ኢትሓድ አሌክሳንድሪያ ሰራሚክ ክሌፓትራ ኣትዮም ዘሎ እዩ ዝሕበር ዘሎ ናይሎም ማዓንቲ ኣዛራብቲ ዝኾኑ ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም ከምዚኦም ዝኣመሰሉ ብሉጻት ዝኾኑ ኣዛራብቲ ዛዕባታት መዓልታዊ ሒዘልኩም ክመጽእ መታን ነዛ ቻነል እዚኣ ሰብስክራይብ ምግባርኩም ኣረጋግጹ